کتھوں دی تیاری ہے سئیں؟ گھر دی، گھر دی۔ اڄ گھر ویندے پئے ہو؟ ہاں۔ اچھی نوٹی کڑی۔ اچھا، موبائل بھریو سو۔ ہاں، بھریو، بھریو۔ بھریو، بھریو، آ جان کھڑے ہی نہیں، بڑا استاد عادل بیٹھے۔ السلام علیکم، درود و سلام نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مبارک پر۔ سنگت، اڄ دی ݙینہوار ساݙی آخری ہے پئی، آخری ݙینہوار، یعنی کہ باغ مکینے پئے، ولا ڄلدے پئے گھر۔ اڄ دا ماحول تہاکوں ݙکھینے پئے۔ ڈبو خان، کیا حال ہے؟ واہ، تیری شکر اللہ پاک۔ ٻیو حال ہے؟ ٹھیک والدہ۔ کیویں کھڑے وے؟ اڄ دا وزٹ کیویں؟ وزٹ کرواؤ، وزٹ۔ وزٹ، وزٹ کرواؤ۔ 20 لیبر آیا کھڑن، 20 لیبر۔ ہیں؟ 20 لیبر آیا کھڑن۔ 20 لیبر بھڑدے کھڑوں۔ بھڑدے کھڑوں۔ اچھا۔ شاہ صاحب دی لیبر۔ ہیں؟ نہ، 20 لیبراں کٹھے ہکی جا تے۔ تار کیوں گھر نہیں لنگھے؟ ولا ولے آون۔ ہیں؟ اچھا، اڄ باغ مکینے پئے ہو۔ سرگودھے کوں الوداع کریندے پئے ہو۔ ولا ولسو۔ ہاں؟ اچھا، ڄائیں کوں متاں ݙیسوں آ کے۔ کیویں؟ ڄائیں کوں متاں ݙیسوں۔ میم ݙیکھ، نعرہ مارو، نعرہ مارو، اپݨے لیبر نعرہ مارو۔ نعرہ حیدری۔ چوہر ٻئے سارے ڳئے نہیں، اُݙے ہی ڳئے کیا؟ ہاں؟ ولا مارو، ولا مارو، ولا مارو۔ تہاݙے چوہر ہے، تلے اڳوں پچھوں ݙیکھݨے تاں۔ میم کیوں؟ کٹھے لاؤ تے ہکی جا تے۔ رانی، ݙے حال، کیا حال ہے؟ ٹھیک سئیں۔ کیویں اڄ مک ویسی کیا نا؟ اڄ مک ویسی۔ ہے آسرا؟ آسرا کیندا؟ جی مکدے نہیں مکدا، ٻئی رات نہیں راہوݨی پوندی۔ نہ، نہ، اڄ مک ویسی۔ اچھا، ولا آوݨے سرگودھے چ؟ سرگودھے وقت کہیں نہیں آوݨا۔ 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 مت ہے۔ اچھا، ڄائیں کوں متاں ݙیسوں ایویں۔ سڑے ہوئے مالٹے میں کھاواں؟ سڑے ہوئے مالٹے اُݙے بھیجو علی پور دو۔ تلے ڈھڳ لڳا پئے، تلے ݙکھا۔ کیڑھا کیڑھا چݨو، کیڑھا کیڑھا چݨدا ودے؟ تلے ڈھڳ لڳا پئے، ݙیکھ، تلے ݙیکھ، رلدے پئن۔ اچھا۔ اڄ دی ݙینہوار رلدے پئن تاں، روز تاں کائنی رلدے۔ اڄ دی ݙینہوار رلدے پئن۔ سوترا ہی؟ ݙے حال ہے۔ طبیعت صحت ہے؟ ٹھیک۔ کر۔ ہمسائے اپݨے ڳئے، اساں وی کل پہنچوں۔ اچھا، پہنچوں، جیکوں مالٹے دی ضرورت ہووے، علی پور ایئرپورٹ تے آ ونڄے۔ کتھاں آ ونڄے؟ علی پور۔ علی پور ایئرپورٹ تے۔ اپݨے رشتے داریں کوں آہدے پیوں، تساں آکھو۔ جیکوں مالٹے دی ضرورت ہے، علی پور ایئرپورٹ تے۔ اوئے۔ جیڑھا مالٹے گھنݨا ہووے، کالے چوک علی پور آ ونڄے۔ علی پور ایئرپورٹ، جہاں دی تیرے رشتے دار۔ خیر پور سردار، خیر پور سردار، نہ علی پور۔ ہٹ پہ۔ ہٹ پہ۔ مالٹے کھاوݨ دا کیڑھا ہے؟ گھر گھر سے، گھر گھر سے۔ وے، رشتے دار فون کرݨے کرن، بھئی مالٹے چا تے آؤ۔ ہݨ ہیکوں آکھو کتھاں آ ونڄن؟ علی پور، علی پور۔ علی پور، نعرہ مارو، نعرہ مارو، کٹھے تے کرو۔ جمرہ مارو۔ یکے ہکی جا تے کٹھے لاؤ، کٹھے لاؤ۔ یکے ہکی جا تے کٹھے لاؤ۔ اور چل کلا۔ اے کیا صاحب، اے کیا؟ ہیں؟ علی پور ایئرپورٹ تے مالٹے چاوݨ آ ونڄن۔ او اللہ رکھا چیئرمین۔ جیکوں ملݨے خیر پور آ ونڄے۔ بند کر، بند کر، بند کر، بند کر۔ ساݙی لیبر دا چیئرمین آ ڳئے، اساں تاں خوش ہاسے، جشن منیندے پئے ہاسے جو اساں گھر ویندے پئے ہیں۔ لیکن رونقاں ایویں ہوندین باغ دے وچ آخری ݙینہوار، جیویں جو رونق اساں لئی ہے۔ مزید تہاکوں اڳی تے ݙکھیسوں۔ ویڈیو دے نال جڑے رہو۔ اتے تلے مکو ٻوٹیاں کوں، اتے تلے۔ مجید، ٹھیک، توں سݨا۔ جیکوں ماچس دی ضرورت ہووے، کتھاں ہووے؟ علی پور ایئرپورٹ، علی پور ایئرپورٹ، علی پور۔ خیرپور سادات۔ سردار، خیرپور سردار۔ ہاں، خیرپور سردار۔ مالٹے کھندی تارکا۔ اے جو ݙکھا رہے، اڳے ݙکھا رہے، گوشے نے۔ آہا، مال اے تاں۔ اے لݙی کھڑا، اے لݙی کھڑا۔ اے کیڑھی ہے؟ 10 والی ہے؟ توں انہاں دی لیبر آ ڳئی کیویں؟ ایا۔ توں کیا طارق the channel بݨاوݨ کھڑ ڳئے تاں؟ ٻئے بندے کھڑے ناراض تھی ونڄن۔ اساں اپݨے بندے دا بݨے کھڑے، اے میم دا بݨے کھڑے، ہاں میم۔ دھک لڳ پئے وچ۔ کتنا کجھ وچ؟ ہاں، وچ دھک لڳ پئے۔ وچ بانس وچ۔ ہݙی تے کیویں؟ کیویں ہݙی تے لڳے، کتھاں لڳے؟ اتھے او اتردے واری لڳے نا دھک۔ کتھاں اتے چڑھا کھڑا میں؟ گرٹ فروٹ مالٹا کھاوݨ دا ہے۔ کتھاں میکوں تے کھوا۔ اے گرٹ فروٹ ہے۔ ایہو۔ ہاں، نا، رشتہ داریں کوں ضرورت ہووے، کتھاں آون کل؟ ہاں؟ کل کتھاں آون؟ رشتہ دار آون سئیں خیرپور سادات اݙے تے۔ کیوں ایئرپورٹ علی پور نہیں؟ نہ، نہ، اُدھر خیرپور، خیرپور۔ ڈریک اݙے تے۔ ڈریک خیرپور؟ ہاں۔ اچھا۔ کل۔ کل آون؟ سویرے آون، 7 وڄے۔ اڄ پکی ڳالھ، گݙی روانی ہے؟ ہاں، روانی۔ اچھا۔ اے سارے نال سینئر ہے۔ ساݙی سائیڈ لڳ ڳئی، ݙیکھاں۔ تو سامݨے۔ چھوڑ ݙیو، چھوڑ ݙیو۔ تساں کتنے بندے ہو؟ جتنے ہو یار۔ بولا۔ گھیرا تاں مرواؤ تلوں، یکا ویسو پیا کیتے کیا؟ سݨا وے حاجی۔ حاجی سݨا۔ ہاں؟ سݨا سئیں۔ ٹھیک ہو؟ اڄ گھر ویندا پئیں؟ ہاں، اللہ دی رحمت۔ اچھا۔ توں سݨا۔ میں ٹھیک۔ ابا ویندے پیوں گھر، ٻیا کیا کروں؟ اڄ کل نہیں ویندے پئے، کل ویندے پیوں۔ اڄ ویندے پیوں۔ واہ، واہ، جلیبیاں کھوے سئیں اڄ ملوں دا۔ کون؟ میں تاں اللہ سئیں ٻیا مہینہ لڳے اتھاں۔ توں کم جو گھر کردا۔ 4 مہینے تھی ڳئے تھک پئے۔ کیتی بڑا باپ ہے سارا وجہ نے دبئی۔ چھکو بھائی، چھکو، چھکو، پالی مکاؤ۔ آؤ، او پوڑی۔ انٹرویو جواب۔ سݨا۔ تیرا چہرہ نظر آندا پیا۔ کیڑھا؟ اچھا، اچھا۔ توں سݨا چچو۔ نکڑی۔ ویندا پئیں۔ ہاں۔ اچھا۔ اتے، اتے، پلے گھن تے پلے خالی کر۔ وچ ور ودن، اے تساں کیا کرݨا؟ پٹو مال دے۔ تھوڑا وے آئے لوسیا۔ پلے خالی کر تے ونڄو بھئی، او پرلے کیڑے نال کیڑا۔ منے کہاں ٻیا سݨا۔ سوتر اچ وفا ہے؟ ہیں؟ خضر اچ وفا کائنی؟ ہیں؟ خضر تاں تیرا یار ہے، جیکوں تاں تلے لینا ہے۔ ہے نا؟ کیوں؟ اے کہ سڑیا ہویا کیوں پاتی ہوندی؟ ٻوٹیاں ہی ہیں جائے۔ اے تاں کر ڳالھ ہے، کوئی کھاتے دی کہانی۔ کیا حال ہے استاد؟ ٹھیک ہو؟ تیرا چینل بݨدا پئے۔ سݨا۔ صحیح ہے، صحیح ہے، بݨاؤ۔ بݨاؤ۔ بݨاؤ، صحیح ہے۔ کوئی اعتراض تے کائنی نا؟ نہ، نہ۔ ول۔ کیڑھا چینل ہے؟ ہݨ بݨ ڳئی ویڈیو۔ کیڑھا چینل ہے سائیں؟ YouTube channel. نعیم جی، کیا کر رہے ہو؟ انجوائے کر رہے ہیں۔ آ ڳئے سائیں۔ بابا چینل بݨدا پئے۔ ہاں جی۔ کتھوں دی تیاری ہے سائیں؟ گھر دی، گھر دی۔ اڄ گھر ویندے پئے ہو؟ ہاں۔ تیاری فل ہے؟ ہاں۔ اچھا، مالٹے شالٹے کائنی؟ مالٹے مک ڳئے۔ مالٹے نال کائنی ݙیندے پئے کیا؟ انجوائے حالی کرے تو کوئی نہیں۔ کتی دانتا کائنی تے تیل مرے پئے۔ ہاں، بس تیاری کیتی ٻیٹھو۔ ہاں۔ ساجن، کتھوں دی؟ گھر دی۔ مالٹ شالٹ کائنی ݙتا؟ ہاں استاد، کے حال؟ ٹھیک ہے؟ کوئی ٹینشن پریشانی تے کائنی؟ چاچا جی، کے حال ہے؟ ڈبو، مالٹ شالٹ کائنی ݙتا با؟ مالٹے ادا جیڑھے تیاریاں تھیسن والے ݙیسن، جیڑھے گݙے نے ویسوں۔ اچھا۔ ہݨ بالکل تیار تھی ٻیٹھو۔ ہاں۔ دھانتی فریش۔ فریش۔ ٹکر شکر، روٹی شوٹی۔ روٹی شوٹی او پکویندے پیوں، کھاندے پیوں، انشاءاللہ ملنگ جان آ ونڄے والا جلدی۔ ملنگ جان آوسی، حساب کتاب ݙیسی ولا۔ اوئے ݙیکھ کے چوا ہے مالٹے، کر ڳل پاکی جاتی ہے۔ ہاں، اچھا۔ ہاں۔ مالٹے والا ݙیکھݨ ݙیسن۔ ہاں، پیٹی پیٹی ملسی۔ اچھا۔ تہاݙے واسطے کر ڳل پاتے لاتھن۔ او یار، اے تے زیادگی ہے۔ زیادگی۔ یہ نا صحیح۔ تھوڑی بو مچ ویسی، میمݨ دا فائدہ ہی کیا ہے؟ چھانڈر رات آکھی پیاں جنوں کارگر ہے۔ ہاں، رات سویرے جیڑھا پیشاب کرݨ آیا ہوندا۔ تے کی پینسیں کپڑے، اے ݙیکھ، سدھے سدھے تے کر رکھ اللہ دا بندہ۔ ہاں سئیں، بدل ݙے حال۔ ٹھیک سوتر۔ تیاری فل ہے۔ او، ڳالھ کر جند۔ کتھوں دی؟ گھر دی سوتر۔ بالکل گھر ویندے پیو؟ بالکل گھر ویندے پئے تے دعا۔ آدھن کارگر رہندے پن ساکوں یار۔ ہاں، توں رات وی بندہ جیڑھے کڈھے دے، او تاں بارش کنوں کھڑے سکے تاں موئے دی۔ جنوں میں کارگر ݙیسن۔ او کارگر آ کے چا تے ونڄو۔ اچھا۔ ہاں بھائی، آ تاں سٹی وینو، تاں کارگر نہیں چا تے۔ بس بولا ٹھیک ہے، تھئی سٹی ونڄے ٻیا کیا۔ ہاں۔ اچھا۔ ہاں۔ اتھاں بابا اپݨا ٹکر پئے ہک۔ بٹے سیٹاں لائی پیا۔ ساری یعنی کہ اپݨی لیبر ہوئے تک۔ تئیں رات تئیں ستی ہے۔ ساری میری اپݨی لیبر ہے۔ اچھا۔ ایکوں کیا ہے، کیا کھاندا ٻیٹھے لوے روٹی کھانے؟ او کل پہنچ ڳئے سوتر مارکا اپݨے۔ کیا بھائی؟ مہینے ہونی ہے۔ پہنچ ڳئے نا؟ ہاں، او کل پہنچ ڳئے سوتر، اڄ دعا۔ او کل پہنچن، پرسوں پہنچن؟ تو کل پہنچن، پرسوں چڑھیاں نا۔ اساں تاں ولا اڄ پہنچ ونڄو، ہک ݙینہہ دا فالسہ ہویا، لیکن ہݨ اساں کوں رات کرایہ نہیں ملیا، ایویں؟ رات کرایہ نہیں ملیا نا۔ آیا۔ رات مل پوندے، اساں اڳوں پچھوں ونڄ ڈھاؤں، اڳوں پچھوں۔ بعد ہݨ ہک ݙینہہ دا وقفہ آ ڳیا۔ ماشاءاللہ، چھوہر سارے کیویں پلے؟ ہاں، ببلی ݙے حال۔ ٹھیک۔ طبیعت صحت۔ گھروں آ ببلی کو نکڑا۔ ببلی دے گھروں آیا، کیویں آویں؟ چھوٹا آویں؟ نکا ٻال حال ہے۔ کون؟ بلی جیڑھا میاؤں میاؤں کرے نا، میاؤں میاؤں۔ اے جیڑھا گھروں آیا نا، کوئی پکڑا ڈاݨ آندی ہے، مالٹا کر ڳل کھاندا ہا۔ سچ ہے؟ اے سارے استاد ٻیٹھے ہن۔ ہاں استاد جی۔ اچھا، انہیں ہک پتہ کرݨا ہوندا۔ اچھا۔ سارے نال آئے تاں سکھے نے۔ اچھا۔ سارے استاد ہن۔ سارے استاد ہن، اے ٻیٹھے ہن سارے وݙے استاد صاحب۔ اچھا۔ ہاں، اے وی استاد ٹھیک ہے سارے۔ ببلی دا، ببلی ہے۔ ہݨ تکڑا تھی ڳئی ماشاءاللہ۔ جُتی صاف وچ پئی ہے۔ ٹینشن پریشانی تے نہیں۔ جُتی صاف وچ پئی ہے، نسی لایا۔ اے سئیں ساری لیبر ہے جیڑھی تیار تھئی ٻیٹھی ہے تے اساں ہݨ یعنی کہ تیاری کریندے پئے ہیں گھر دی۔ ہݨ اے پتہ کائنی روٹی شوٹی کھوا تے روانہ کریسن یا مسجدیں تے یا ولا کل خانی ہے، کل خانی ہے رندے دی۔ کل خانی ہے رندے دی۔ ہاں۔ ولا کیا پتہ ولا کل خانی تے کوئی چاول ݙیون یا ساکوں۔ ہاں، 10 وڄے ہے ختم شریف۔ 10 وڄے ہݨ ٹائم تھیندا پئے 9 وڄ تے 15 منٹ۔ ہاں۔ اساں بالکل ریڈی تے فریش تیار تھئے ٻیٹھوں۔ لیبر تہاݙے سامݨے ݙکھیندا پئے میرا کیمرہ مین۔ کیمرہ مین، میری لیبر جیڑھی اوپر لی ہے یار، انہاں دی ویڈیو شیڈیو بݨا تے آؤں۔ ہاں سئیں، السلام علیکم گیم۔ وعلیکم السلام، کیا حال ہے ادا؟ ٹھیک ہو؟ ہاں، ٹھیک ٹھاک۔ ہاں۔ اڄ تیاری ہے ویندے پیو؟ تیاری کیا نہیں؟ اچھی نوٹی کھڑی۔ اچھا، موبائل بھریو سو؟ ہاں، بھریو، بھریو۔ بھریو، بھریو، آج جان کھڑے ہی نہیں، بڑا استاد عادل ٻیٹھے۔ سݨا عادل۔ ساݙا چینل بݨا، ساݙا چینل آ ڳیا۔ ہاں، اسیں تہاݙا کیویں چینل بݨاؤں؟ ساݙا چینل سارے استاد دا بݨایا۔ چینل بݨا، چھوہر دا بھائی، چھوہر دا بھائی۔ کیا تھی ڳیا تہاکوں؟ چینل تہاݙا کیویں بݨاؤں؟ ساݙے چھوہر دا چینل بݨا، ذری ݙے گھما، اݙے گھما۔ مجی کھاڑ، مجی۔ مجی۔ کھاڑ۔ او ٻال ہی پاگل ہیں۔ فٹ ہیں۔ کائے رے ابو ݙردا بھی، کہیں کن ݙردے، کس کیتے؟ آ کی ݙیسیں خبر۔ گھر ویندے پیو اڄ؟ جی ہاں سئیں۔ اچھا، پکی ڳالھ ہے؟ ہاں۔ اچھا۔ اچھا۔ مالٹے کھاوݨ دا ونڄن۔ چلو، ویڈیو دا موبائل پھڑا۔ ہݨ فیکٹری اچ کھڑو، ہیں ٹائم دی ݙیکھ۔ سݨا بگا، بݨدا جُݨدا بھائی۔ ٹھیک ہو؟ توں سݨا۔ میں ٹھیک۔ ہاں مولوی۔ ساݙے دا جوا ساݙا۔ وینا۔ یا ٹھیک۔ ہاں، جلدے پیوں۔ اچھا۔ اساں تیݙے آلی گاڑی تے ڄلدوں۔ ہاں، اے ٹک ٹاک بݨا رہے۔ کھجی سݨا رہے، علی والے۔ جی ہاں سائیں۔ وݙیرے کوں فون کائنی وی کیتا؟ نہیں، وݙیرے کوں فون کیتا ہے۔ ہاں، آندے پئے او گاڑی شاڑی، ہاں۔ ہاں، گاڑی شاڑی تے آندے پئے۔ ہاں، یار، میری گاڑی دا خرچہ بڑا ہے۔ مصیبت ہے، اور کائنی مسئلہ۔ تے ولا او واپسی آوݨ لڳے بھی تھوڑی پریشانی۔ اچھا۔ ہاں۔ اور ٻیا؟ اور ٹھیک۔ او، اے چینل بݨدا پئے۔ او نیلا۔ تے پھر جو پلی بھر جاتا ہے، کدھر ڈالتا ہے؟ ٹاپے میں، ٹاپا ہے، دیکھ رہا ہے۔ کدھر ٹاپا ہے یار؟ ٹاپا فیکٹری میں۔ ٹاپا فیکٹری میں ہی۔ او کھڑا ہے، دیکھ۔ وہ رہے۔ ادھر پڑا ہوا ہے نا۔ ہاں۔ ابے بھا مک ڳئے نا۔ یہ بھی کٹائی کرتا ہے۔ یہ کیرا تم کیا کرتا ہے ابے ٹوپی والے؟ کیرا چݨدا ہے، کیرا۔ اسیں کٹائی کرتا۔ کیرا چگتا ہے تو؟ کہنا کیرا۔ ہاں۔ کیرا کہنا۔ کٹائی کرتا ہے؟ جی۔ کدھر جا رہا ہے؟ گھر۔ گھر کے کرے گا؟ بس۔ بس۔ چکر شکر لے۔ گھر کیا کریسیں؟ گھر میں وݙیرا دعا وارے۔ اے وی آ ڳئے، ایندی ویڈیو بݨا۔ کیا؟ ایندا چینل بݨا۔ ہاں جی، توں سݨا۔ ٹھیک سائیں۔ گھر ویندا پیا اڄ؟ جی ہاں۔ پیو دا ناں کیا ہے؟ حاجی احمد۔ حاجی احمد دے پیو دا ناں کیا ہے؟ رحیم بخش۔ رحیم بخش۔ رحیم بخش دے پیو دا ناں کیا ہے؟ کھیسا۔ کھیسا۔ کھیسے دے پیو دا ناں کیا ہے؟ چولا۔ چولا۔ چولے دے پیو دا ناں کیا ہے؟ اڳوں تے کائنی ہوندا۔ اڳوں تے کائنی ہوندا۔ ٹھیک ہے۔ ہاں، سئیں طارق شاہ سݨا۔ طبیعت ٹھیک؟ کیا کریندے ودو اتھاں؟ بس ریل گاڑی دا انتظار ہے سئیں۔ اچھا۔ ٹکٹ کٹوائی کھڑوں۔ اچھا۔ جیں ویلے ریل گاڑی آندی پئی ہے۔ ہاں۔ اساں ولا گھر دو ویندے پیوں۔ اچھا، گھر دو۔ علی پور جیڑھا ایئرپورٹ نواں بݨیا پئے۔ ہاں۔ کوئی لہسوں۔ اچھا۔ رشتے دار آئے کھڑے ہوسن، انہاں کوں مالٹے شالٹے ݙیسوں۔ ہاں۔ ولا ویسوں گھر۔ ٹھیک ہے۔ زیادتی ہوئی۔ چھوہر کہیں دا یار کائنی، بہرحال اے سوچ گھنو۔ ہاں۔ اڄ رمضان شریف ہے، رمضان شریف دا اڄ پہلا روزہ ہے، ماشاءاللہ۔ جزاک اللہ۔ اساں علی فیکٹری اچ کھڑوں، شادی کھیل بس وی آئی کھڑی ہے۔ اچھا۔ ریل گاڑی ساکوں نہ چاتا تے بس تے لازمی چاہیدی ساکوں۔ ہاں، بس لازمی چاہیدی۔ اے نا واقعی ڳالھ ہے، صحیح ہے۔ نیکسٹ۔ پیسے نال کیڑھی شے نہیں لبھدی۔ اے ہݨ اساں آئے کتھاں کھڑوں، اے ݙیکھو ریل گاڑی تے پٹڑی، ریلوے اسٹیشن تے۔ پٹڑی، پٹڑی تے۔ ریل گاڑی تے کھڑا کے نا۔ پٹڑی رہ ڳئے۔ اے پتھر ریلوے اسٹیشن تھوڑے جا، اے بھلوال والی سائیڈ ہے، بھلوال ایدی نہیں؟ ہاں، بھلوال۔ بھلوال والی سائیڈ ہے۔ بھلوال اتھوں دی جیڑھی ریل گاڑی آسی نا، ہوں دے اتے کنا بس ہو جیڑھی، ایݙوں ہوسی ہوں دے اتے بس ہو۔ اچھا۔ ایݙوں ہوسی ہوں دے اتے بس۔ ایݙوں ہوسی؟ ہاں۔ ایݙوں والے تاں کراچی ویندی پئی ہے۔ ایݙوں والے ایݙے ویندی پئی لاہور دو۔ ایݙے۔ لاہور ایݙے نا۔ ملتان دو۔ اچھا، اللہ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ایݙے ملتان دو ویندی۔ ایݙے شاہد کنوں انٹرویو کرو جی۔ ہاں تے شاہد خان سݨا۔ ݙسو جی، معلومات ݙسو۔ طبیعت۔ کݙݨ وینا پئیں گھر؟ گھر کݙݨ وینا پئیں؟ اڄ اچھا ہے نا۔ اچھا۔ زور دا۔ کتنی بجے ویسیں گھر؟ شام کو پتہ نہیں کتنی، 8 بجے۔ 8 بجے جا رہے ہیں یار، 8 بجے تیکوں پتہ نہیں یار۔ اے لے کے گو۔ 8 بجے۔ رات دا 8 بجے نا، ݙینہہ دے 8 بجے؟ رات دا۔ اچھا، رات دا۔ رات دا 8 بجے۔ ہے نا؟ اچھا۔ ہاں۔ گوری منشی نہیں آیا یار، وہ ملنگ جان اݙے ڳیا، اپݨے وطن تے جا رہا ہے۔ وہ اپنی اچھا، ملنگ جان وطن تے ڳیا۔ ہاں۔ ملنگ جان دا آوݨ والا ہوسی۔ ملنگ جان یار، انتظار کرے ہم۔ صادق آباد آوݨ والا ہوسی ملنگ جان۔ ہاں۔ مین روڈ نال ہے بالکل۔ اچھا۔ مین روڈ دے نال اساں آئے کھڑوں، اساں کہندے بھی جیڑھے ساݙے دوست ہن، اچھا۔ او ساکوں ݙیکھ گھنن، ہیں ٹائم اساں کتھاں ہیسے پئے۔ ہیں ٹائم سرگودھا تقریباً 3 the time تھیندا پیا ہوسی۔ اچھا۔ شام 7، 7:30 the time جیویں تھیندا ہوسی، پتہ لڳسی کہ کیڑھی کیڑھی لیبر کتھاں ویندی پئی ہے۔ اچھا۔ ݙٹھے پئے ہو تے سارا گروپ ہے اپݨا، ہک گروپ بݨائی ودوں، تھاں تے فریش تھئے کھڑوں، کجھ ولا اتھاں ہی کھڑن تے کجھ ولا اتھاں ہی آئے کھڑوں۔ بس آ ڳئی، بس۔ موٹر وے جیڑھی بس ہے تاں بس انہاں چلدی پئی ہے نا، ساݙی تاں شام کوں ہوسی نا۔ ایندی ویڈیو سی کہیں دے آندی پئی۔ اے ݙیکھو تسیں مین روڈ دے اتے کھڑوں، موٹر وے ویندی پئی ہے بس۔ موٹر وے تے بس آ ڳئی۔ اسلام آباد۔ اسلام آباد والی گݙی جیڑھی ہے نا سئیں ویندی پئی ہے۔ اچھا۔ تے اساں ٻہسوں ملتان والی تے، جیڑھی ساکوں علی پور ونڄ تے لہاوے۔ اچھا۔ کیا پتہ مزدے تے ویندوں یا ٹرین تے ویندوں، حالی تے ساکوں ایویں آہدے کھڑے جو ٹکٹاں ݙوہیں پاسوں کٹیاں کھڑے۔ اچھا۔ جیڑھی وقت تے آ ویسی، ہوندے اتے چڑھے ویسی۔ ہاں۔ باقی دوستیں کوں ریکویسٹ ہے، یوٹیوب چینل دے اتے جیڑھے نویں ہن پئے، او سارے یوٹیوب چینل دے اتے آون، وزٹ کرن، چینل کوں سبسکرائب کرن۔ اچھا۔ فیس بک پیج توں ݙیہدے پن تے فالو لازمی کرن، ویڈیو کوں لائک کرن۔ اور ساکوں اے ݙیکھن کتھوں ٻہہ تے ویڈیو کوں ݙیہدے پن، ویڈیو ساکوں چنڳیاں لڳن، کائنی لڳیاں۔ مزید ہݨ گھر ویندے پئے ہیں، ٻہوں اچھے اچھے ولاگ بݨیسوں، اچھیاں اچھیاں جیڑھا نا ویڈیو اساں اپلوڈ کریسوں چینل دے اتے۔ تے ایویں ویڈیو دے نال جڑے رہ ویسو، ویڈیو کوں بالکل سکپ نہیں کرݨی۔ اچھا۔ آؤ ہݨ تاں اڳے تے ماحول ݙکھیسوں، تھوڑے جیہے اڳے تے ویندے ہیں۔ اچھا، جلو۔ کجھ ݙسا، کوئی انٹرویو چوا۔ او ݙسا، تنگ رہ ڳئے، تنگ رہ ڳئے یار۔ ایݙے ݙیکھ توں، ایݙے ݙیکھ۔ سݨا شاہد خان۔ ٹھیک ہے۔ طبیعت؟ ٹھیک ہے علی خان۔ ٹھیک ہے۔ گھر وینا بھائی؟ آ کیا ہے؟ کتی وڄے؟ ہاں۔ کتی وڄے ویندے پیو گھر؟ شام دو وڄے، 8 وڄے، 7 وڄے۔ سر تے کیا لئی کھڑی؟ سر تے مٹی لئی کھڑی کیا؟ جی ہاں۔ یکی مٹی لڳی کھڑی ہے۔ چن تیل ہے۔ کنا مٹی ہے۔ لیبر جا رہی ہے، دیکھ لے، لیبر جا رہی ہے، ہم اسے کم تے نہیں ہے۔ ہاں، لیبر ویندی پئی ہے۔ اے سئیں کم تے ویندی پئی لیبر۔ کم توں ولی ویندی ہے۔ ہاں۔ کم توں ولی ویندی ہے۔ لیبر سئیں کم توں ولی ویندی ہے۔ ہاں۔ اچھا۔ ہݨ کیندی انتظار کھڑو ہݨ؟ ٹرین دی انتظار کھڑے ہیں۔ اچھا، ٹرین دی انتظار۔ اچھا۔ بس آئی کھڑی ہے ساݙی او پروں۔ تارے یا بس آئی کھڑی ہے پروں۔ بس آئی کھڑی ہے، حالی ٹرین میں آ کے ٹرین تے دیکھو۔ ٹرین تے چس ڳیا نا، اسی دا بس زیادہ مزے دے۔ چلو ول میں کو آکھوں۔ مزے دے آکھ ݙے توں۔ مزے دے جلسوں پہ۔ ہاں۔ اساں تے حالی سکون نال کھڑوں۔ آؤ کہ نلکا شلکا ڳولو، ڈگی چلدی نہیں پئی۔ ہاں۔ پورے کے چل کرو۔ سݨا۔ طبیعت۔ لکیا کیوں ٻیٹھی ہیں؟ اچھا۔ ݙے منہ کر۔ گھر کرݨ وینا پئے۔ گھر سوہݨا، کئی ویلے آہدن اڄ، کئی ویلے آہدن کل۔ اچھا۔ جا۔ آہدے تاں پئے نا اڄ دینا۔ اڄ دینا کیا پتہ، ہݨ چیئرمین کوں پتہ ہے۔ اچھا۔ ہک منٹ، ہک۔ چھوہر گولی مار کے چھوہر آ ڳیا کہ میں رندے نال رل ڳیا۔ چھوڑ بابا یار۔ دے بھئی، یہ تیری ڳالھ کرے، چھوڑ بابا، جدوں بابا۔ ہتھ میرے تے۔ چھوڑ توں یار۔ ابھی نہ بالا۔ لائٹ نہ بالا۔ رکھا بہاول دے، رکھا بہاول دے، رکھا۔ رکھا بہاول دے، رکھا۔ ملک وسیم۔ نظر بچے، نظر۔ کیوں؟ اساں ہݨ رلاں آلی شہر پہنچ ڳیوں، باقی ساݙا سفر رہ ڳئے تقریباً گھنٹہ یا 1.5 گھنٹہ۔ تے جیویں جیویں ماحول ہئی، سارا کجھ تہاکوں ویڈیو دے وچ ݙکھا ݙتے سے، رات دا سفر، ݙینہہ دا سفر۔ او ہوں توں بعد فیکٹری دے وچ رہ ڳئے، کٹنگ کیتے سے، آخری ݙینہوار ہئی ریل گاݙی دے سڑک تک بھی، یعنی کہ جیویں اساں انجوائے کریندے رہ ڳئے، تہاکوں بھی ویڈیو دے وچ ݙکھیندے رہ ڳئے سے۔ ویڈیو اچھی لڳے، ویڈیو کوں لائک شیئر لازمی کریسو۔ ملسوں نویں ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔ ہینے کنوں پچھ، پچھ، ہینے کنوں پچھ، پچھ، ہینے کنوں پچھ۔ پچھ، پچھ، ہینے کنوں پچھ، ہینے کان چیک ہو رہے کہ بکلا میں۔ ٹھیک ہے بھائی۔ مارݨے میں۔ بس لوڈ دی تھی بس استاد توں وی۔ ݙیکھ، اوئے، اوئے، بھڄ، بھڄ، ݙیکھ، ݙیکھ، انکل، ݙیکھ۔ جھاڑ وے جی، سخت انکل، پیچھے، پیچھے۔ شیر، شیر، بھائی۔ اوئے۔ ہینے کنوں تے پچھ، توں کیوں چڑھی پئے؟